ساعات أخيلو فنوير تي في نكتاتل الناس خوركم تعزبنا كميتم سيو لومي سنبت عصوت حمش السنة سدالو هاقراون زيناتات حيزلكم قريبا لغو نمكتالكم بغبر زعدم ساعتكم تصنح ميكايل حرقو فلما قم بكنت وتاتو فيلم أبو قاشباركا بتكالات عنا زغرب طلب دم نمملا زكاير تعري زمزقن وزيت يركب اللهم أب زوبا عن سبات سطف ندكان شاب مريجا محررتي كبابنا كرت سرحن تموكيشو أب زوبا قشبار كاب موكا دا كبابي أو بكلان تعنا وصعبيناتن بلاستيك زيتو كرعو زيتو تخايلو أب زيناتات وصاي أب مونغو إسرائيلن إيرانن زكير زلو من لواد مدقعتي زغفان فتكم زحزة تقليزون أب نيجيريا من نتون زي تفلت عدوغات وزكير ومدقعتي العلي 100 السبعة تغطيلو روسيا مدقعت آير نمكل خال زقلقل حدش سرعة تطور كم سفتنت حبينا زرزر زينا أبزو باقا شواركا قطر ولنتوان لقست دم بمعباي بتكالات عنا زغرب طلب دم نمملا بالاي نتاقراو محبر ولنتوان لقست دم زكاير تعري زمزقن وطيت ركبو كمزولو تقريتهم بمغنياتو اقراو معالتي لقس دم بدرجة زوباب ستود دبا أخيبا وانا دايرتر كفلي محبراو يقول قلوت أوتو فرانكو كوبابا مسجنفر اقراو محبر ولنتوان لقست دم بموهاد بزي تكبر مروات نقحات حبرة سب النابرغة اتزلقس متن دما الناس السنة كم زمت صابريهم أبومبر جنفر هاقراوي محبر ولنتيان لقست دم ماتو قبر مسكالن بايب وقنو صالاتي مس الزمعراب من محدارات مصر طعنان كالوت مشارختن تواهد كاز السلاسل نتفتات كاب كلتشن عشران كلتن كساب كلتشن عشران 4 نصات 4 الشح كرت الدم كاب ولنتاوان كم تلقس بمحبار عمتاوي طلب تكالات عنان من ملا اتي سرح قصال كم زغنا رديوم حلافي جنفر طعنا دكتور ولدو يوهانس دما مسرات محبر ولنتاون لقس دم مقام بانك دمن ابتكالات عنا زقاتم زنبر حسرت وحوش دم كم تقالل بمتقاس نتي كساب 4500 كرتيت زبصح عمتاو طلب نمملا تصعري قصال مخانو غليصوم اب موداتا محداري زوبا غشواركا امباسادور محمود علي حروي كاب 10 كلتك ساعه 26 غزي دم زلغسو دحر متبع لقس دم كاب مدبات لمعاتن مختن نتسيلكا زير زيغنتاو قديتا سلازغونه دم نملقاس سحتت رقاحيتات زمالو كلقسو كالو دما عينتاون موياون آوركتو كقبرو تصويعهم نابي كال زيناب سنسقم أبي زوبا عن سباب مريجا محررتي كبابنا كانت سراح مستراي عزوز تصادفو دك أنستيو وطيت نايتي بهامادن مشارتون زد خيرو قوسقواسات كم زغونه تقريسو استقلت جنفر حماده زوبا عن سباب عصرتو كريتن عصرتو سلستن سنة أب كتما كرن أب زكايرو حلفتي محبر أب نوزواتات زتصادفو ركبيو حلفيت جنفر حماده زوبا عن سباب ويزرو آمنا حسن أب زسمعتو قال أب استخايد مريجا عصرتو شدشت دك أنستيو محررتي كبابي سوسا أكايت سرح سلستيمتن سوعان حمشن دما أنا بابر تعدي كم تمرصاب بمحبار زي مرايا نابر رخز مصنق حاتكم زغونه بريهام زي كازاب هاقراوي ملقغي فتنا عصرتو كرتا كفري نايز التصادفة أديتات قصري نعابي منصو تسفا زهب قسقاس كم زغونه بمتقاس نمحيالون زيادة نمتبعنن عطفا سرح كم زحاتتا جنزيبا أبتركب باب مربات لمعاتن موقاد وقدات اللمدتاتن أبركتو دك أنسيو عزوز مهلاو تحابيرون حلافيتي بوليتيكاوي قدياتي جنفر ويزرو فايزت عدالة أب موداتا وسان تران أبركتون قوالنستيتي أب هاقراو مربات بمتقاس أب نوزواتات ودابتا دك أنسيو بزحيلك سرحالو أزخاخيرا أب زواغا شواركا بسنك زيو حسم حدراق وحافاتن تتقامنت بلاستيكنا بكبابي الصعب بكلا أب سبن ساتاتن زورد طعناو تقاماتن موقات زعل معودزة تبعصوتو 3 سنة أبارنتو تخايدو وانا دايركتور كفل حرشان مريتن أتو أو بكر عثمان أب زهابو مقلتي سعبينات بلاستيك أب بكلا أكبابي أب قمت بمتاو نمو قادو بدرجة هاجر ممرحيتات وطي كوانت غنى زاقيد تتقامنت بلاستيك مليو سلازي توقده اتعورزة نتصنح أقباب بمحياش
ድሕነት ኣከባቢ ንምርጋጽ ክውሰዱ ዝግቦም ስጉምታት ዘነጽር ምዃኑ ብሪሁ ትርጉምን ኣገዳስነትን ኣከባቢ ሓቅታት ብዛዕባ ጸጋታትን ተልእኾን ኣከባቢ ከምኡውን ብድሆታት ኣከባብን ምሕደራ ደረቕን ፈሳስን ጓሓፍን ዝምልከት ስነ ፍልጠታዊ ርኽበታት ዘቕረበ ሓላፊ ጨንፈር መሬት ኣቶ ኣብርሃ ገብረ ኣምላኽ ኣብ ዞባ ጋሽባርካ ብሓፈሻ ኣብ ከተማታት ተሰነይ ባሩንቱን ኣውርደትን ድማ ብፍላይ ፕላስቲክ ዝርከቡ ሓደገኛታት ጓሓፋት ምውጋድ ምስ ምምሕዳራትን ከምኡን ብምውሃድ ዝካየድ ንጥፈታት እኳ እንተሎ ተጠቃምነት ፕላስቲክ ተሪኦ ሓደገኛታት ጓሓፍን ዛጊድ መልዩ ከም ዘይተኣልየ ብምሕባር ተጠቃምነት ፕላስቲክ ንምእጋድ ዝወፅእ ሕጋዊ ምልክታን መምርሕን ብምልኣት ክትግበር እዋኑ ምዃኑ ኣዘኻኺሩ ኣመሓዳሪ ዞባ ጋሽባርካ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ሕሩይ ድማ ብሰንኪ ፕላስቲክ ዝስዕብ ኣከባብያዊ ብከላ ካብ ግዜ ናብ ግዜ ስጋት ይፈጥር ከም ዘሎ ብምጥቃስ ምምሕዳራትን ካልኦት መሓውራት መንግስትን ዝጥርንፍ ኮሚቴ ብምቋም ህልው ኩነታት ተጠቃምነት ፕላስቲክን ምሕደራ ጓሓፋትን ብግቡእ ተጸኒዑ ተግባራዊ ስጉምቲ ንምውሳድ ዝሕግዝ ጽጹይ ሓበሬታ ክእከባት ተሓሳሲቦም ኣብ መወዳእታ ተሳተፍቲ መስመራት ርሳሕ ፈሳሲ ከተማ ኣቁርደት መሰረታዊ ጽገና ክግበረሉ ዋሕዲ ጓሓፍ ዘወግዳ መካይን ፍታሕ ክናድየሉ ተጠቃምነት ፌስታል ንምግታብ ቁፅፅራዊ ስራሕ ክሕይልን ስጉምቲ ክውሰድን ከምኡውን መተካታ ፌስታል ክሕሰበሉ ተላብዮም ኣብ ዓዲ ዕድቀትን ዞባ ማይ ዓይኒ ብምውሃድ ምምሕዳር ዞባ ደቡብን ሓይልታት ምክልኻል ኤርትራን ሓዳስ ዲጋ ትህነጽ ኣላ እዛ ብቸሜንቶን እምንን ትህነጽ ዘላ ዲጋ 12 ሜትሮ ቁመት 110 ጎኒ 6 ኪሎ ሜትር ድማ ተፋሰስ ዘለዋ ኮይና ምስ ተዛዘመት 400,000 ሜትሮ ኩቦ ማይ ናይ መሓዝ ዓቕሚ ከም ዝህልዋ ነቲ ስራሕ ዝመርሕ ዘሎ መሃንድስ ኣስመላሽ የማና ሓቢሮም ዛጊድ ልዕሊ 9 ሚእታዊት ካብቲ ስራሕ ተዛዚሙ ከም ዘሎ ዝጠቐሰ መሃንድስ ኣስመላሽ ጎኑ ጎኑ መስርሕ ህንፀታ ማይ ኮዓኣ ናይ ምፍዋስ መደብ ይሰላሰል ከም ዘሎ ገሊጾ ኪላ ምዕቃብ ማይን ሓመድናቶ መሰረት ይብራ ቦጎኑ እዛ ንዓድታት ዓዲ ዕድቀት ዓዲ ፈርትን እምባኾኻትን እተገልግል ዲጋ ትሕሶ ትሕተ ባይታዊ ማይ በምህብታም ኣብ ትሕቲኣ ዝርከብ ለሰታት ምልማዕ ዝዓለመት ምዃና ኣብሪሁ ኣብቲ ስራሕ ዝተሳተፉ ሎሬቶም ኣብቲ ስራሕ ዝሳተፉ ዘለዉ ኣባላት ሓይልታት ምክልኻል ኣብ ዝሃቦ ርእቶ እታ ዲጋ ክራማት ከይመፀ ንኽትዛዘም ኣበርቲዖም ይሰርሑ ከም ዘለዉ ብምሕባር ነበርቲን ዝገበሩሎም ኩሉ መድያዊ ደገፋ መስጊኖም ዓዲ ዕድቀት ሓንቲ ካብ ዓድታት ምምሕዳር ንዞባ ማይ ዓይኒ ኮይና ካብ ከተማ ሰገነይትን ሸነኽ ደቡብ ባስታት 45 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ጨንፈር ሃገራዊ ማሕበር መንስያትን ተማሃሮን ኤርትራ ዞባ ደቡብ ናብ ንኡስ ዞባታትን ምምሕዳራት ከባቢን ብምውራድ ዓቕምታት መንስያት ንምሕያል ንዝተሰላሰለ መረባትን ኣድማዕነቱን ዝገምገመ ኣኼባ ብ12 ሰነ ኣብ ዱባርዋ ኣቃኒዖም ኣብቲ ገምጋም ኣስተምህሮታትን ስልጠናታትን ከምኡውን ቅነ ወዳበታት ኣካል ናይቲ ዝተኻየደ ንጥፈታት ከም ዝኾነ ክጥቀስ ከሎ ኣብ ውሽጢ 6 ዋርሕ 1116 መንስያት ብሞያ ከም ሰልጠኑ በሪሁ ብዘይካዚ ኣብ ሃገራዊ ምርምራታት ሻምናይን 12 ክፍሊ ብልፁ ውፅኢት ንዘመዝገቡ ተምሃሮ ን517 ሽልማት ዕንደማሶ ን268 ድማ ሽልማት ደንደን ከም እተዓደለ ተጠቒሶም ተሳተፍቲ ድሕሪ ዘካይድዎ ዘተ ኣብ ኩለን ዞባታት ኣብ መንስያትን ተምሃሮን ዘቐንዐ ናይ ምንቃሕን ምውዳብን ንጥፈታት ብስሩዕ ክካየድ ኣብ ናይ ሓባር ምርዳእታ በፂሖም ሓላፊ ሃማመተ ዞባ ደቡብ ኣቶ ግርማይ ገብሩ ኣብ ዘስምዖ ቃል ክሳብ ምምሕዳራት ከባቢ ብምውራድ ዝተዓመ መረባት ምስ ናይ ብድሆታቱን ብልጫታቱን ድሕሪ ምግላጽ ኣብ መጻኢ ብዝሓይለ ክስርሓሉ ምዃኑ ገሊጾም ኣመሓዳሪ ንኡስ ዞባ ዱባርዋ ኣቶ ፍረወንጌል ተኽለ ሃይማኖት በጎኑ ብዘይ ኣድማዒ ውዳበ ውፅኢታዊ ስራሕ ክዕመም ከም ዘይከኣል ብምጥቃስ ማሕበር ዘውፅኦ መረባት ስራሕ ንምዕዋት ምምሕዳር ንኡስ ዞባ ኣበርክቶ ከም ዝገብር ኣረጋጊጾም ب14 ሰነ ብምስመር ባሮንቱ ተሰነይ ብዘጋጠመ ሓደጋ ምግጫው መካይን 3 ሰባት ክመቱ ከለው ከቢድ ኣካላዊ ንዋታውን ጉድኣት ከም ዝወረደ ፖሊስ ትራፊክ ዞባ ጋሽባርካ ሓቢሮም ሓላፊ ምርመራ ሓደጋ ኣቶ ኢሳያስ ብርሃነ ነሪና ዝሃቦ ሓበሬታ እቲ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ዘጋጠመ ሓደጋ ካብ ተሰነይ ናብ ባሮንቱ ትጓዓዝ ዝነበረት ኢአር 1 ቢ 8794 ዝመለለያ ናይ ገዛ መኪና ምስ ናብ ተሰነይ ትጓዓዝ ዝነበረት ኢአር 3 ቢ 1866 ዝመለለያ ኣይሱዚ ኣብ ባሮንቱ ኣሳት 5 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ ዝርከብ ከባቢ ብምግጫውን ከም ዝሰዓበ ገሊጾም በቲ ሓደጋ ኣብታ ቶዮታ ኮሮላ ዝዓይነታ ናይ ገዛ መኪና ዝነበሩ መራሕ መኪና ዝርከቦም 3 ሰባት ክሞቱ ከለዉ 3 ፎኪስ መጉዳእቲ ከም ዝወረዶም ኣብ ንብረት ድማ ከቢድ ዕንወት ከም ዝሰዓበ ኣነፂሮም
ጥንቅናይ ተሓደጋን ዝሰዓብን ዋታው ዕንወትን ምፍላጥ መርመራ ይካየድ ከም ዘሎ ዝሓብር አቶ ኢሳያስ ኣብ ቦታ ሓደጋ ተራእይነት ድሩት ምንባሩ ነቲ ሓደጋ ኣጋዲዶ ክኸውን ከም ዝኽእል ኣሚቱ ኣብ መወዳእታ ኣብቲ መስመር ዝንቀሳቐሱ መራሕቲ መካይን ካብ ኩቱር ናህሪ ተቆጢቦም ውሕስነት ብዘለዎ ኣገባብ ክመርሑ ሕግታት ትራፊክ ከኽብሩ ጥዕና መካይኖም ከረጋግፁን ሸለልትነት ከውግዱና ተሓሳሲቦም ብተመሳሳሊ ብ13 ሰነ ሰዓት 9 ምሸት ኣብ ጽርግያ ዓዲ ቀይሕ ፎሮ ዘጋጠመ ሓደጋ መኪና ኣብ ህይወት ሰብ ጉዳት ወሪዶም በቲ ሓደጋ ቶዮታ ሃይሉክስ ዝዓይነታ ERA 6682 ቁጽሪ ሰሌዳ ዝሰቐለት ናይ ገዛ መኪና ሰብ ጽዒና ካብ ፎሮ ናብ ጊርጊሮ ምሕዳር ከባቢ ደናንሎ እናተጓዓዘት ኣስታት 110 ሜትሮ ብምጽላፋ ወዲ 10 ዓመት ቆልዓ ክሞት ከሎ 5 ከቢድ 4 ድማ ፎኪስ መቕሰልቲ ከም ዘጋጠሞም ካብ መደበር ፖሊስ ፎሮ ዝተረኸበ ሓበሬታ ኣፍሊጦም زغوركم تعزبت السعب زيناتات وصاي كون مكتالكم كتقول دقيمه بخبر عدم زيناو مسنا روير تي في ناقص زغوركم تعزبت اسلام كتالكم ازي مسكن زينا وصاي امونغو اسرائيل ايران ذكر زلو ملوات متقعت زغفا انفت كم زحازي يقلص الله إذا استحبر إسرائيل قبل علي إيران زجمرته متقعت ايرن ميسايلات كبد حرم بالا إيران دما ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ድሕር ምስፋሓዩ ኢራን ኣብ ሎሚ 15 ሰና ዘውግሕ ለይቲ ኣብ ልዕሊ ወተሃደራዊ ትካላት ከምኡውን ትሕተ ቐፂ ጸዓትን ኤሌክትሪክሲቲን እስራኤል ከቢድ ዕንወት ዘውረደ ደብዳብ ከም ዘካየደት ክትሕብር ከላ F-35 ዝዓይነታ ዝተረቓቐት ነፋሪት ሃሪማ ከም ዘውደቐታ ነፂራ ኢራን ተካይዶ ብዘላ ናይ ሚሳይላትን ሰብ ኣልቦ ነፈርትን ደብዳብ ኣብ ወደባይቱ ከተማ ሓይፋ ዝርከብ ግዙፍ መጻረይ ነዳዲ ካብ ስራሕ ወጻኢ ከም ዝኾነ እውን ተገሊጾም بزيكازي بتي دبداب لنفرت وق إسرائيل زقلقل نداد زفر نقطة كم زعنوت إيران حبيرالا إيران تمال عصوت 4 سنة بزكايرتو دبداب ني منسر مكل خال F-16 F-15 زعينة نفرت وق زو تعاقبالو مدبر حيلة آير نيفاتيم ماكلات إزن كوتصرن وتادراو اندستراوي ماكلات عبيتي معرق ندادي تانكراتن ماكلات تكنولوجي وقن زركبهم 150 علامات كم زوقعت محباراي رسعن إسرائيل بوغنا قابل العلوة تهدراو نيكلوساون تحت قرصي إيران كبين علوة زسعبة متقعتات كم زكايرت كتقلصن كلا تكال مفرة يورانيم نانتز كاب سراح وصعي كم زغن عفريطام زاكيد تخايدو بزولو دبداب اب كلتين هاجرات اسات كلتين سبات كقتلوا خلو لعل 400 كاب إسرائيل زركبهم لعل 11 كلتين كم زغسلو صبصابات حبيرهم زي كم زيلن كله بريزيدنت ترامب كم دوما بريزيدنت روسيا فلاديمير بوتينن ام عبالتات ماكلاي مبرا بوندو دوما مونغو اسرائيلن ايرانن بزعبا زكير زلو ملوات متقعتات زتوكره ناي تليفون زربا كايدوم زرزرات نايتي اسات 1 ساعات زوسر زرب كوانتا زي تገልጸ ውጽኢታው መንባሩ ግና ክልቲኦም መራሕቲ ሓቢሮም ب14 ሰነ መንነቶም ዘይተፈልጠ ዕጡቓት ኣብ ሰሜናዊ ናይጀርያ ብዘካየዶ መጥቃዕቲ ልዕሊ 100 ሰባት ከም ተቐትሉ ካብቲ ከባቢ ዝተፈኖ ዜና ረድዮም በቲ ኣብ ክፍለ ሃገር ቤኑ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣማይታ ባይቲ ከም ተቓጸለ ዝጠቐሱ ናይ ቀረባ ተዓዘብቲ ቀቢላዊ ምትፍናን ዘንቀሎ ክኸውን ከም ዝኽእል ኣሚቶም ኣብቲ ከባቢ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ዘኣወጀ መንግስቲ ናይጀርያ ሰራዊትን ሓይልታት ጸጥታን ሊይኹሎ ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ኣብቲ ከባቢ ዝተፈጸመ ተመሳሳሊ መጥቃዕቲ ኣስታት 50 ሰባት ከም ተቐትሉ ዝዝከር እዩ ኣብ ሰሜናዊ ክፋል ናይጀርያ ዝካየድ ዘሎ ተደጋጋሚ መጥቃዕታት ካብ ምቁጽጻር መንግስቲ ወጻኢ እናኾነ ይመጽእ ከም ዘለዎም ምስ ኩነታት ዞባ ምዕራብ ኣፍሪቃ ቅርበት ዘለዎም ወገናት ዝጠቕሱ ናይ መወዳእታ ዜና روسيا متقعت آير نمكلخال زغلغل حديث سرعة أطوار كم سفتنت أفليطا إذا زمنا وأطوار بفلاي كاب سبالبو نفرتي زمت متقعت نممكان لعل بغعات كم زلو سمزي مكلخال روسيا حبيرو إتي سرعة أطوار أب زمت قربا غيزي نام سارع مكلخالو كتصنبر مخانو منيستر مكلخال روسيا غليصو زلو سغات نيتو كم زلوات تغلص روسيا أقدم على الفدنة دمصي زونچف ميسايلات زتقالل زمناو أطوار كم زعاقتغت صبصابات يردوم ኣብ መምዕባል ኣጽዋር ጥራይ ዘይኮነ ሰራዊታ ብዓይነትን መጠንን ክብተብል ከም ዘላውን ይፍለጥ ምስ ፍሕፋሕ ኔቶ ናብ ምብራቕ ኤውሮጳ ሉላውነታ ንምውሓስ ዓሚ ምክልኻላ ከተስፍሕ ከም ዝደፋፈያ ሩስያ እትሕብር ዜናታት ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም
ኣብ ዞባ ጋሽባርካ ብትካላት ጥዕና ዝቕርብ ጠለብ ደም ንምምላእ ዝካየድ ፃዕሪ ዝምስገን ውፅኢት ይርከቡ ኣሎ። ኣብ ዞባዓን ሰባት ተሳታፍነ ደቂ ኣንስትዮ ኣብ ምርጫ ማሕደርቲ ከባብን ኣካየድቲ ስራሕን ተሞጊሶም ኣብ ዞባ ጋሽባርካ ብምውጋድ ኣከባቢያዊ ብከላን ጥዕናዊ ሳዕቤናትን ፕላስቲክ ዘተኮረ ዓውዲ ዘተ ተኻይዱ ኣብ ዜናታት ወፃኢ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ዝካየድ ዘሎ ልዋጥ መጥቃዕቲ ዝኸፍአ ኣንፈት ከም ዝሓዘ ተገሊጹ። ኣብ ናይጄርያ መንነቶም ዘይተፈልጠ ዕጡቓት ብዘካየድዎ መጥቃዕቲ ልዕሊ 100 ሰባት ተቐቲሎም ሩስያ መጥቃዕቲ ኣየር ንምክልኻል ዘገልግለ ሓድሽ ስርዓት ኣጽዋር ከም ዝፈተነት ሓቢራ። ዝኸበርኩም ተዓዘብቲ ሎም ሸስተዳውሎ ዜናዎም ስናውዶ ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ መስክን ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ስዒባት ቅርብያ ቦገንግን ሰላም